احوالکاری ءِ شرپ پہ وی آئی پی ءِ تر ءُ تاب ءِ محتاج نہ انت۔ ناوشیں حال اش انت کہ وزیر اعلیٰ بلوچستان ءِ گوادر ءِ تر ءُ تاب ءِ وہدا گوادر پریس کلب والا چہ ڈپٹی کمشنر ءِ کارگس ءَ کم شرپ کنگ بوتگاں، چہ رپورٹنگ ءَ دارگ بوتگاں۔ پریس کلب والاہاں زہرشانی کنان ءَ بائیکاٹ کتگ۔ مرچی گوادر ءِ ایم پی اے ءَ وتی پریس کانفرنس ءَ گوں پریس کلب والاہاں ہمکوپگی درشان کنان ءَ اے عمل ایر جتگ ءُ پہلی ہم لوٹتگ۔ بلوچستان یک انفارمیشن بلیک ہول، بزاں یک لنج ءُ تہاریں چاتے کہ اد ءِ احوال دائم گٹگیر کنگ باں۔ اے ٹیکنالوجی ءِ دہر ءَ ہم بلوچستان ءِ حال جہان ءَ سر نہ باں۔ بلے چہ اے عمل ءَ کہ پریس کلب والا دارگ بوتگاں، چد ءُ بدتر ءُ گنتریں عمل اش انت کہ بے مز ءَ کار کنوکیں اے رپورٹرانی چینلاں نہ بریکنگ نیوزے داتگ ءُ نہ اے حال ءَ ارزشت ءُ بستارے داتگ، نہ روتاکی ءَ لیڈ ءُ سپر لیڈے جوڑ کتگ۔ اے ہبر پدر بیت کہ سی پیک ءِ بنجل ءِ رپورٹرانی ارزشت آیانی جند ءِ چینل ءُ روتاکانی کرا چی انت۔ بلے چد ءُ مستریں راستی ایش انت کہ اے عمل یک روچی یے یا اناگتی یے نہ انت۔ اے پدر ءُ ظاہریں گپے کہ دری ءُ ڈنیانی گورا بلوچ احوالکار ءِ ارزشت تانا دو کوپ چاہ، کریٹے امب، سال ءِ سرا لہتے زر انت کہ گوں ہمیشاں ملما بوگ، زمین، نوکری یا ٹیکہ ءَ گوں لاپ گرگ ءُ ہاموش بوگی انت۔ بلے مئے وتی جند ءِ کرا احوالکاری ءِ شرپ چی انت؟ راجی مچی ءِ وہدا گوں من پیش بوتگیں ویل ءَ پد من کہ چہ پریس کلب ءَ دزکشی ءِ جار جت ءُ دو کوپ مپتی چاہ ءِ درور دات، گڑا سنگتے گوشیت کہ مرچاں بیگاہاں پریس کلب ءِ مستریں جوک بزاں وشکند اش انت کہ منی و بلے اولی کوپ چاہ انت، دومی انگت است انت۔ ما حیران ءُ رنجیگ بوتاں ءُ جیڑ ات کہ دو کوپ مپتی چاہ والا احوالکاری کارڈ والا نبشتانک شرپی ادارگ ءِ باسکانی کرا انٹرٹینمنٹ جوڑ بوتگ۔ گڑا ہما سنگت کہ چد ءُ پیش اے شرپی ادارگ ءِ باسک بوتگاں، آیانی شہید بوگ یا درانڈیھ بوگ ءَ پد پریس کلب ءِ جوک اے بوتگ کہ مرد وتا بلاہیں راستگوش ءُ سرمچار کناں، مرچی کجاں؟ پریس کلب ءِ نوکیں کابینہ ءِ جوڑ بوگ ءَ رند اولی میٹنگ ءَ اے منگ نامہ ءِ سرا تپاک کنگ بوت کہ پریس کلب ءِ ہال ءَ شہیدیں باسکے ءِ عکس جنگ بیت، بلے 10 ماہ گوزگ ءَ پد ہم 20 لکھ کلدارانی تہا ایوک روچے دو کوپ چاہ ءُ لیٹک والا مونوگرامے جنگ بوت۔ برے برے بلوچستان ءِ جاور پہ زور وتی سرا پہر بندگ پرماینت کہ منی احوالکاری کارڈ و بلوچ راجی مچی ءِ پیش دارگ ءِ وہدا پچ گرگ بوت۔ اے کارڈ ءِ کمشرپی پہ اے مچی ءَ قربان بوتگ، بلے پریس کلب ءِ جند یک روچی وی آئی پی پروٹوکول ءَ کمشرپ کت۔ مستریں تاککاری یا احوالکاری جند ءِ شرپ انت، اے قلم ءُ توار ءِ شرپ انت، ہما راہبندانی شرپ انت کہ ہما جرنلزم ءِ پڑا پیغمبری کاری ءِ نام ءَ دئینت۔ اگاں جند ءِ گورا ایشی ءِ بستار دو کوپ چاہ بوت، گڑا کجام گلہ، چے زہرشانی؟ مرچی جرنلزم چہ 5W ءُ 1H ءَ باز دیم ءَ در اتکگ۔ ہر دل عزیز والا بیان ءُ پریس ریلیزانی ویلیو جہل کپتگ۔ مرچی پولکاری، کنسٹرکٹیو جرنلزم ءُ ڈیٹا جرنلزم ءِ دہر انت۔ اے پڑا پہ وتی شرپ ءُ توار ءِ توانا کنگ ءَ وتی جند ءَ شرپ دیگی انت، وتی قلم ءَ وت شرپ دیگی انت۔ ہما راہ ءُ کاروان کہ یوسف عزیز مگسی ءُ شہید ساجد حسین ءَ ہوار صدانی حساب احوالکاراں آرتگ داں مارا رسینتگ، آئی ءِ شرپ دارگی انت۔ پہ ایشی ءَ نوکری، چاہ ءُ وتگڑیں وی آئی پیزانی پشت ءُ دیما وتی سبک کنگ ءَ اے پڑ ہم کم شرپ بیت ءُ دائم جاور ہم یک نہ باں۔ من نزاناں ہمے سوشل میڈیا والا کئے بوتگ کہ آئی ءِ گلہ پریس کلب والایاں کتگ کہ آ نداشتگ ئے، بلے مین اسٹریم رپورٹر دارگ بوتگاں۔ مین اسٹریم ءِ جند مرچی سوشل میڈیا ءِ محتاج انت۔ ہما صحافی کہ زی سوشل میڈیا والا گوشگ بوتگاں، مرچی ہمے مین اسٹریم والا وت واٹس اپ گروپی ءِ ایڈمن بوگ ءِ حد ءَ رستگاں۔ بلے اے سوشل میڈیا والا ہرکس بوتگ، امیت انت کہ بلوچے بوتگ۔ دیمترا گوادر ءَ چوہدریانی ءُ چینیانی وتی مردم کاینت۔ آ نہ بلوچیت زاناں، نہ شرپ ءُ احترام۔ آیانی چینل ہم وتی باں، وی آئی پی ہم وتی ءُ ادارگ ہم وتی۔ آ بے جست ءَ ڈی سی ءِ دپتر بیت یا پورٹ ءُ دگہ سرکاری ماڑی ءِ پتراں۔ اے لاہوری چینلانی لوگو، کارڈ ءُ بے مز ءَ داشتگیں رپورٹر ءِ ہچ بستار کہ انی نیست، دیم ءَ چی بیت؟ انگریزی آن لائن روتاکی ءَ گوادر ءِ ہور ءُ ہاراں پد منی یک نبشتانکے شنگ بوگ ءَ پد گوں من ءَ چینی روتاکے نزیکی کنت۔ من دو ہپتگ ءَ گوں روتاک ءَ کار کناں۔ روتاک ءِ اسلام آباد والائیں کارمستر من ءَ گوشیت، پلاں پلاں ٹویٹر اکاؤنٹساں بچار ءُ ہرچ اپڈیٹے بیت، گڑا آیاں وی چیٹ گروپ ءَ دیم بدئے۔ باس ہمے اپڈیٹساں لوٹی۔ او تو مئے رپورٹر ئے، بلے دگہ ہرچ کارے کن ئے بکن۔ من کہ یک ادارگی رپورٹر آں، یک جرنلسٹے آں، منی ادارگ منا گوشگا انت کہ دگہ ہرچ نوکری یے کن ئے بکن، بزاں کہ منا چہ ڈنا زر گرگ ءِ سوج ءَ دئیگا انت۔ گڑا من گوں جرنلزم ءَ انصاف کت کناں؟ من ویل کت۔ ہمے وڑا حق دو تحریک ءِ دومی 60 روچ والا نندانک ءِ وہدا یک روچے حق دو تحریک والا سنگت گوشاں کہ ما گوادر ءِ مردماں آیانی کارکردگی ءِ سرا ایوارڈ دئیگا ایں۔ شپی جوانیں احوالکاری ءِ ایوارڈ ترا رسیت، تو بیا۔ من جیڑ ات مرچی تو منا کجام وشی ءِ ایوارڈ ءَ دئے؟ من زیراں۔ باندا منا تئی سرا، تئی کارانی سرا اگاں ایراد و تنقید کنگی بوت، گڑا من کجام لج و شرم ءَ شمئے سرا تنقید کناں؟ من ایوارڈ زیرگا نہ شتاں۔ اے لہتے ہمے راہبنداں کہ احوالکاری ءِ شرپ ءَ مہکم کناں۔ گوشاں کہ جہان ءِ یک نامداریں روتاکی ایڈیٹر یک روچے سرکاری میٹنگے ءَ روت۔ گڑا یک وزیرے ہمے روتاک ءِ یک احوالکاری ءِ توسیپ ءَ کنت کہ شمئے پلاں احوالکار باز جوان نبشتہ کنت۔ ایڈیٹر واتر کن، ہمے احوالکار ءَ کشیت کہ مرچی وزیری ءَ تئی توسیپ کتگ۔ ببکش، ما چد و گیش تئی احوالکاری ءِ سرا بیسہ کت نہ کنیں۔ اے ہمے احوالکاری ءِ ونتگیں سبک و درونت انت کہ سکی ءِ وہدا احوالکار ءَ دلبڈی دئینت۔ یک روچے منی واجہیں استادے کہ مرچاں آفیسرے، من ءَ گندیت و گوشی، جاوید تو زرد صاف ات کنگ ءَ ئے کہ تو گوشتگ مرچاں حق دو تحریک ءِ مردم پمشکا ہمراہ نہ انت کہ حافظ نعیم الرحمن ءَ شال ءِ پریس کانفرنس ءَ گوشتگ کہ حق دو تحریک جماعت اسلامی ءِ تحریکے و سرجمیں شہراں انچیں تحریک بنا کنگ بیت۔ اے گپ ءَ من ءَ دلبڈی دات کہ منی واجہ یکے و مرچاں آفیسرے، دومی نی حق دو تحریک ہم وقت ءِ نمائندہ انت۔ اگاں آئی ءِ گورا منی صحافت زرد انت، بزاں کہ شر انت۔ ہمے وڑا تربت ءِ صحافیانی بابت ءَ یک ہالے اتکگ کہ پلان صحافی پمشکا چہ پریس کلب ءَ کشگ بوتگ کہ سرکاری ملازمے۔ من اے ہال ءِ اشکنگ ءَ گوں گل بوتاں کہ کیچ مئے مکران ءِ بلکیں بلوچستان ءِ سیاسی و تعلیمی قبلہ انت۔ کیچ ءَ اے عمل ءِ بنگیج کتگ، بلکیں صحافت ءِ سرا لگوکیں شگان و داگ کمتر بہ باں۔ بلے گوں سنگتی ءَ احوال کنگ ءَ پد معلوم بوت کہ اے گپ دروگے۔ سرکاری ملازمیں احوالکار یک استادے گوشی، چہ زاگانی وانینگ ءَ گیش ادا من راج ءِ و بلوچستان ءِ گیشتر کمک ءَ کت کناں۔ احوالکاری ءِ شرپ چہ جند ءِ رہبندانی شرپ ءَ برز بیت۔ اے قربانی چہ جند ءَ بنا بیت۔ اے نوکری ءَ ریٹائرمنٹ است۔ ڈی سی و ایم پی اے یا وزیر مرچی استاں، باندا نہ باں۔ بلے قلم، کاگد و توار ہمدا باں۔ جاور یک وڑ نہ بنت۔ مرچی پریس کلبے بہ بیت یا احوالکارے، آئی ءَ وتی راہبند گیشینگی انت۔ باندات ءِ زوراک ءِ دیما اوشتگی انت۔ اے کار کمو گران انت، بلے چہ چمجہلی، کمشرپی و نزچاری ءِ تکلیپ ءَ گرانتر نہ انت۔ اے کارڈ، چینل و سرکاری مردم رونت، گوزنت، بلے اے زمین، اے توار و قلم ہمدا انت۔ اشانی شرپ نہ کارڈی ءِ محتاج انت، نہ وی آئی پی تر و تابی ءِ۔